بارکھان ءِ دمگ جاگن ءَ بارودی سرنگ ءِ تراک، تراک ءَ 12 سالی چکے بیران، یک مردمے ٹپی، لاش ءُ ٹپی ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اسپتال ءِ اسٹاپ ءِ غیر حاضری ءُ ایمرجنسی وارڈ ءِ بندش ءِ سبب ءَ کہول ءِ مردماں لاش اسپتال ءِ دیم ءَ ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ روس ءِ تر ءُ تاب کنگ ءَ پد طاقتوریں ملک ءَ دلگران بوتگ اَنت، زاناں سرکار ءِ دستکش کنگ یک ملک ءَ دومی ملک ءَ بیہار دات کنت، بندش بوگ ءَ پد ہم ہندوستان چہ روس ءَ تیل ءِ بہا زورگ ءَ اِنت۔ مزن وزیر اسلام آباد ءَ دو روچی سیکورٹی ڈائیلاگ ءِ افتتاحی دیوان ءَ تران۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی کمیٹی دیوان، ملکی ءُ سیاسی جاورحال، بیہار ءِ نمدی ءُ تحریک عدم اعتماد ءِ سرا ووٹنگ ءِ بابت ءَ شور ءُ سلاہ۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ ووٹنگ ءِ نیام ءَ پی ٹی آئی ءِ باسکانی موجودگی ءِ سرا لڑے تیار کنگ بیت۔ بنجاہی تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ یک شنبے اگاں تحریک عدم اعتماد سوبمند ہم بی، ما اے مردارانی دیما پروش نہ منیں۔ ملک ءَ صاف ءُ پلگاریں گچینکاری ءِ ضرورت ایں، ہر کس ءَ ووٹ زرتگ ءُ بہا بوتگ ءَ گچینکاری ءَ برواں ءُ وتی مردمانی دیمپانی ءَ بکناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر میاں شہباز شریف ءَ مزن وزیر عمران خان ملک ءِ واستہ سیکورٹی ءِ رسک قرار داتگ ءُ گوشتگ کہ مزن وزیر عمران خان پہ وتی سرکار ءِ رکینگ ءَ پاکستان ءَ نشانگ ءِ سرا آورتگ۔ عمران نیازی ءِ گشتانکانی سرا بندش جنگ بہ بیت ءُ آ ملک ءِ سفارتی سیادیاں برباد کنگ لوٹیت۔ امریکہ ءَ پاکستان ءِ سفیر ءِ نمدی ءِ سرا لگتگیں بہتام رد کتگ ءُ راستی ءِ ہلاف قرار داتگ۔ وائٹ ہاؤس ءِ کمیونیکیشن ڈائریکٹر کیٹ بیڈنگ فیلڈ ءَ گوشتگ کہ نمدی ءِ سرا لگتگیں بہتامانی تہا ہچ وڑیں راستی نیست، پاکستان ءِ برجاہیں گامگیجاں ما گندگ ءَ ایں۔ ما پاکستان ءِ ایمنی کار ءُ قانون ءِ حکمرانی ءِ عزت ءُ پلہ مرزی ءَ کنیں۔ جیکب آباد ءِ دمگ گوٹھ واحد بخش ٹالانی ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ لوگ واجہ ءُ لوگ بانک بیران۔ ویل ءَ پد بیران بوتگیں مردمانی کہول ءَ لاش سندھ بلوچستان شاہدگ ءِ سرا ایر کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ دگ ءِ بند بوگ ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی اثرمند، مسافراں جنجال۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ پہ رمضان المبارک ءَ بینک ءِ وہد ءُ پاسانی شیڈیول شنگ کتگ۔ شنگ بوتگیں شیڈیول ءِ رد ءَ دوشنبے ءَ داں پنچ شنبے ءَ بینک ءِ وہد پاس سہب ءِ ساعت 10 ءَ بگر داں نیم روچ ساعت 1:30 ءَ کنگ ءُ آدینگ ءِ روچ ءَ وہد ءُ پاس سہب ءِ ساعت 10 ءَ بگر داں 1 ءَ بیت۔ مزن وزیر عمران خان ءِ گشتانک ءِ سرا شہباز شریف ءِ ہواری ءَ دگہ اپوزیشن ءِ راہشوناں ترندیں ایراد گپتگ ءُ گوشتگ کہ سفارتی نمدی ءَ عمران خان وتی عیبانی سرا پردگ کنگ ءَ پندل ءِ رنگ دئیگ ءَ پیش دارگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ امریکہ ءِ صدر ءَ گوں عمران خان ءَ فون ءِ سرا ہبر ہال کنگ ءَ رازیگ نہ ایں، ایشی ءَ بیہار پرچا داں؟ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، امریکہ اگر بلوٹیت پہ پاکستان ءَ بازیں مشکلات پیدا کت کنت۔ ما کہ اے وہدی وینٹیلیٹرانی سر ءَ ایں، آ چہ امریکہ ءِ مرضی ءَ ایں۔ ما وت انحصاری ءِ نیمگ ءَ سفر کنگی ایں ءُ گرانیں ءُ مشکلیں سفر ایں، بلے مارا کنگی ایں۔ بیہار داتگیں نمدی ءِ درگت ءَ پاکستان ءِ ادارکی امریکہ ڈپٹی چیف آف مشن دری کارانی لوٹینتگ ءُ ایراد گپتگ ءُ ایرادی پسو ءِ نمدی آئی ءَ داتگ۔ پاکستان ءِ دری کارانی وزارت ءَ امریکہ عہدیدار ءَ گوشتگ کہ پاکستان ءِ تہی معاملات ءَ امریکہ ءِ دست مانجی اوپار کنگ نہ بیت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءِ دومی بہر ءِ آسرانی آہگ بندات، گیشتریں جاہ ءَ پی ٹی آئی ءِ امیدوار دیمتر ءَ۔ سوات ءُ ایبٹ آباد ءِ سٹی میئر ءِ ہواری ءَ بازیں ضلع ءُ تحصیلاں ووٹنگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءَ دنیگا پارٹی پوزیشن غیر حتمی ءُ غیر سرکاری نتیجہ ءِ ردا 64 تحصیل کونسل ءُ 31 ءِ نتیجہ سرجم بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءِ دومی بہر ءَ پی ٹی آئی ءَ 29 تحصیلاں برز دستی رستگ۔ غیر حتمی ءُ غیر سرکاری آسرانی ردا جے یو آئی چہ یک تحصیلے سوبمند بوتگ ءُ دگہ 10 تحصیل ءَ چہ آ دگراں دیمتر اِنت۔ پی ٹی آئی ءِ بنجاہی سیکرٹری جنرل ءُ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءَ تحریک انصاف ءَ مزنیں سوبمندی رستگ۔ راج ءَ گوں وتی غیرت مندیں لیڈر ءِ ہمراہی ءَ اوشتاتگ ءُ نی تحریک عدم اعتماد ءِ فیصلہ نہ بیت، بلکہ اے فیصلہ بیت کہ پاکستان ءِ لس مہلوک وتی آؤکیں وہد ءَ فیصلہ کنت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ پرویز الہی وتی فیصلہ کتگ، نوں گوں آئی ءَ رابطہ نہ کنیں۔ پنجاب اسمبلی ءَ نی تحریک عدم اعتماد آرگ بی، اپوزیشن ءِ مقابلہ ءَ گوں پرویز الہی ءَ بی۔ پیسریگیں دری کارانی بنجاہی وزیر حنا ربانی کھر ءَ گوشتگ کہ چہ مروچیگیں 30 سال ءَ کسے عمران خان ءَ نہ زانت کہ کئے بوتگ۔ اے گپ یات کنگ بیت کہ ایشی ءَ وتی مزن وزیری ءِ سیٹ رکینگ ءَ گوں امریکہ پاکستان ءِ سیادی ءُ ہمراہداری ءِ داؤ سرا جتگ۔